گهمي سگهندين؟ هوڏانهن به جلاد اٿئي، جلاد، جيئرو ڪونه ڇڏيندئي. چنيسر ڪهڙي ڳالهه ڪئي جو نبو ڪمدار هٿان مان نڪري پيو وڃي؟ بابا مان سڀن جي سامهون اصل سرعام چئي ڏنو. اعتراف ڪيم بابا ته ٻه چڪر مان بهادر جي گهر ويو آهيان. بابا به مون سڀن کي چئي ڏنم ته بابا سسئي مون کي سڪ سان گهرائيندي آ پاڻ جيڪڏهن محبوب گهرائيندو ته ٻڌاء ته عاشق نه ويندو. يار گلزار اهي لفظ ٻڌڻ کان پوء سڀن ڪنڌ کڻي هيٺ ڪيا. اصل هڪ هڪ ٿي سڀ ٻاهر نڪري آ. ٻڌاء ته ڀلا ڪهڙو منهن کڻي منهنجي سامهون بيهن ها. چنيسر چئبو ته فيصلي ۾ دشمنن کي مات ڏئي آيو هين. هاشم ٿوري تڪڙ ڪئي، پر قابو خان ڳالهه کي اڇو ڪرڻ جي لاء فيصلو ملتوي ڪري ڇڏيو. ڏاڍي ڪڙي آهي نه چنيسر، اصل سڀن جا نڪ ئي وڍي ڇڏي. بهادر جو ته اصل مڻڪو ڀڃي آيو آهين گلزار. انهيء ڳالهه تي توکي ماڻهو مڙس ماڻهو چوندا، ها؟ هاڙي! جي پرائي ننگل تي الزام هڻي آيو آهين، مڙس ماڻهو چوندئي؟ ڪير به ڪونه مڙس ماڻهو چوندي، ڪير به نه. اهو ٻڌائي ٿو ڇڏيئين. هاڻي حساب برابر ٿيو. باقي رهيو اهو هاشم. جيڪڏهن هاشم به ٽڻ ٽڻ ڪئي نه، ان سان به پڄي پئبو. ڇو ته چنيسر جي چال، چڱن ڀلن جون وايون بتال. واه چنيسر واه! انهن ڳالهين ۾ ته تون مون کي وڻندو آهين.